سائين منهنجا ڄامشوري جي ٿڌڙين هوائن کان منهنجا لسنرس مبارڪ علي مهيري، سردار فقير غلام سرور شورو، رياض ٻٻر ۽ منظور علي خاصخيلي ۽ ذوالفقار علي خاصخيلي جو سهڻو انتخاب آهي. شفيق جان ٿيٻي جي شاعري. چريء کي هي چميون ڏيئي وڃي چيلهار ۾ چئجو اڃا دل ڀي ڪا ڌڙڪي ٿي اوهان جي سار ۾ چئجو. اوهان جي ياد جا ڪانگ لوڏيا آهن اڱڻ منهنجي گسن تي پوء وڇاڻيون هن اکيون ئي انتظار ۾ چئجو. تنهنجون بي رخيون سڀئي مبارڪ شل هجن توکي ڪرين پيو جيئن ڪبو ناهي پرين پيار ۾ چئجو. چريء کي هي چميون ڏيئي وڃي چيلهيار ۾ چئجو. اڃا دل ڀي ڪا ڌڙڪي ٿي اوهان جي سار ۾ چئجو. اميدن جو به اچي گهرڙو اڏيو اٿم ڳوٺ تنهنجي ۾ متان ڀلجي اچين من ڪو وري هريار ۾ چئجو. چريء کي هي چميون ڏيئي وڃي چيلهيار ۾ چئجو. اڃا دل ڀي ڪا ڌڙڪي ٿي اوهان جي سار ۾ چئجو. اوهان جي ياد کي پيتم جڏهن به جاڏ ٿيٻا ڏس. چڙهن ٿا پوء نشا تنهنجا ڪيڏا خمار ۾ چئجو. چريء کي هي چميون ڏيئي وڃي چيلهيار ۾ چئجو اڃا دل ڀي ڪا ڌڙڪي ٿي اوهان جي سار ۾ چئجو.